سلمى في الفيديو هذا باش نعملو مراجعة للديبول RL. الفيديو اللي قبله رجعنا الديبول RC، اليوم باش نراجعو ديبول RL. دونك هذا تلقاه في الفيديو اللي قبل هذا في الكوندونساتور حكينا عليه. اليوم باش نحكيو على البوبين. Donc, une bobine est un dipôle électrocyclique constitué généralement par un enroulement cylindrique dans le même sens de fil conducteur recouvert d'une gaine isolante. Toute variation du champ magnétique à proximité d'une bobine en circuit fermé produit un courant électrique appelé courant induit. Loi de Lenz. Donc, le courant induit a un sens tel qu'il s'oppose par ses effets à la cause qui lui donne naissance. Et par schéma qui fait loi de Lenz, qui fait courant يكون عكس sens. Ok. Donc, tout courant induit est dû à une FM délocalisée appelée FM d'inductance. Toute bobine parcourue par un courant variable d'intensité I est le siège d'une FM d'auto-induction. E est égal à moins LDI sur DT, où L est l'inductance de la bobine. Donc, la bobine عندك ال L لازم تكون عارفها. L'auto-induction traduit l'opposition d'une bobine à toute variation de courant. Pour une bobine d'inductance L, donc كل bobine عندها inductance سميوها L. Donc on fait زادة résistance interne. Donc نعاودو pour une bobine d'inductance L de résistance interne R, petit r, parcourue de sa borne A à sa borne B par un courant variable d'intensité I, la tension à ces bornes s'est créée. Donc tension qui fait تكون est égale L dI sur dt plus petit r I. Donc البوبين يكون فيها ريزيستانس صغيرة، بخلاف في الريزيستانس اللي تلقاها في الشيما. البوبين نفسها عندها une inductance وعندها une résistance interne. Ok. Notation تاعها petit r. L'énergie magnétique emmagasinée dans une bobine parcourue par un courant d'intensité I s'exprime EL est égal à 1 demi LI au carré. Donc, je n'ai U, A, B est égal à LDI sur DT plus RI, petit RI, et l'énergie emmagasinée une bobine arctique EL est égal à 1 demi LI au carré. Donc, شنو الرول تاع البوبين؟ L'inductance d'une bobine est une grandeur caractérisant sa faculté d'emmagasiner de l'énergie magnétique. هذا هو الرول. Emmagasiner l'énergie magnétique étant liée à l'intensité du courant, l'énergie magnétique stockée par une bobine est transformée à l'extérieur du circuit avec la rupture du courant. Donc, في la rupture du courant, il y a un transfert d'énergie magnétique stockée par la bobine. Un dipôle RL soumis à un champ de tension de valeur E est parcouru par un courant continu qui ne s'établit pas brusquement, mais à la suite d'un régime transitoire selon la loi unité est égale E sur R, 1 moins exponentielle moins T sur taux. Pour taux, donc الكور اللي قبل هذا كانت عندنا تو إتيكال إكس فوا سي لونسوم دو طون بالنسبة للديبول RC. في التويكا مع البوبين التو نحو هذا التو إتيكال L sur R. هذه الكونستانت دو طون دو ديبول RL. لور يعني من تلقى تو راهي إتيكال L sur R. بالنسبة للبوبين lors de la rupture du courant dans un circuit comportant une bobine, l'intensité I du courant ne s'annule pas
comment, mais en diminuant les variables continues selon la loi, I de t est égal E sur R exponentielle moins t sur tout. Donc كملنا الريزومي. لهنا عنا سامبول، شوفوا يعني هذا بالنسبة للكوندنساتور هذا السامبول نتاعو، هذا يتابع الكل اللي قبله. في البوبين عندك هذا السامبول الريزيستانس، هذا يعني الريزيستانس هي هكا شكلها، وهذا السامبول تلقاه في الشيما عندك. فوالا هذا اكزامبل الاخرين من البوبين كيفاش تكون اللي كنا نحكيو فيه الفوق. هذا هو الشيما دين، هذه يعني البوبين اشكال منها. توا باش نشوفو زوز انواع عندك من البوبين. فما بوبين تكون فيها ال و R كيما حكينا في الريزومي، وفما بوبين يعطيك بوبين L سولمون من غير بيتي R، دونك تكون الريزيستانس انترن عندها نول. دونك انتي هنا في السامبول كي هو يحط لك L هكا هو حاجة معناتها عندك ريزيستانس نول. كان عطاك grand L و بنبا petit r معناتها راهو عندك ريزيستانس انترن. شوفو كيفاش نخدمو لوا دو ماي افيك لي دو شيما. باهي نبداو بالأولاني اللي فيه grand L petit r. دونك أول شي عندك UL plus UR تعطيك E، فوالا واضحة. باهي من بعد عندك ال UL هي شنو؟ هي قلنا UL في البوبين هي L دي I دي T plus RI، هذي كل UL هذي تابعة L UL عوضنا petit RI اللي هي تابعة البوبين هنا. وبالنسبة للريزيستانس هذيا UR هي R فوا I، دونك هذي وحدها هذيا تابعة UR est égal à E، واضحة. باهي من بعد شو نعملو؟ نجيبو لي R مع بحذا بعضهم خاطر عندك نفس الكورون. دونك L دي I دي T plus R entre parenthèses fois I est égal à E. بعد نحاولو نقسمو على هذي على R plus R باش نحيوها. دونك لهنا L sur petit r plus grand R دي I دي T plus I est égal E sur R plus grand R. سمنا على هذي على R plus R. هذا كيفاش انتقلنا من ستار هذا ستار هذا. باهي من بعد هو يقولك pour cette équation différentielle عندك solution تكون I de T est égal à fois 1 moins exponentielle moins T sur tout sous cette forme يقولك يعطيها لك. دونك انتي شنو تعمل؟ تجي لهنا نحاولو ننشرو هذايا، تجينا I de T هي A moins exponentielle moins T sur tout. دونك كيفاش انتقلنا من لهنا؟ جست عملنا هكا A moins exponentielle moins T sur tout، هيك شنو كتبنا لهنا. من بعد انتي عندك في الإكواسيون عندك هنا عندك ديريفي، دونك حاب باش نعملو ديريفي. دونك دي de I sur dt هذه A constante 0 moins A exponentielle moins T sur tout، dérivée نتاعها هي A sur tout exponentielle moins T sur tout. دونك هذا هو الديريفي. من بعد نرجعو للإكواسيون اللي عندنا لهنا نحنا هذيا. دونك هذه الإكواسيون هذه اللي بالأخضر هي لهنا هاي عاودنا كتبناها هي نفسها، أما عوضنا بالسوليسيون اللي هو عطاهالنا. دونك هكا ولا L sur R plus R قلبهم نفسها R ولا R فوا دي I دي T كيفاش حسبناها هاي لهنا هذيا حاطين لهنا A sur tout exponentielle moins T sur tout plus A moins هذه شنو؟ هذه كلي هي هذه اللي هي
اي دو تي. فوالا هذي، وقال اي لهنا هيكا، هذيا هي كل من ا موا ا اكسبونسيال موانتي سور تو، هي هذي، هي النشرة متاع هذايا هنا من الأول ا بارونتيز هو يعطيك سوليسيون، يقولك l'équation la solution s'écrit sous la forme unité est égale à fois 1 moins exponentielle moitié sur 2. باهي دونك نرجعو نحنا وين كنا est égal E sur R plus R هذا المكتوب لهنا E sur R plus R. من بعد شنو عملنا A exponentielle moitié sur 2. باهي حطينا لهنا en facteur هذايا نبدلو مخليش معانا دونك حطينا en facteur هذي A moins exponentielle moitié sur 2 لهنا عندك زادا A exponentielle moitié sur 2 انسى sur 2 هذا en facteur هو هذا A exponentielle moitié sur 2 fois هذي L sur R plus R 1 sur 2 اللي هي لهنا moins 1 خاطر هنا عندك moins A exponentielle moitié sur 2 هذه البارتي الأولى كيش كتبناها est égal E sur R plus R moins A اللي جبنا ال A هي هذه هاي نرجع moins A ال A هي هذه فوالا حطينا لي كونستانت من هنا بحر بعضهم واللي فيها A moins exponentielle moitié sur 2 من غادي دونك من بعد انتي باش تلقى سوليسيون كيفاش فما بوان معلومة عندك ديما تعرفها تعرف تحسبها اللي هي AT est égal à 0 دونك اكسبونسيال في الزيرو هي شنو تجينا على هذه الفونكسيون اكسبونسيال 0 هي 1 دونك لهنا عندك هذه تكون 1 ولهنا يعني هي كونستانت قلنا fois L sur R plus R 1 sur 2 moins 1 est égal هذا دونك هذا لازم باش يكون هو 0 دونك هذا كله L sur R plus R fois 1 sur 2 est égal à 1 باهي يكون هو est égal à 1 دونك 1 sur 2 شنو لازمها تكون؟ لازمها تكون هذا لازم يكون est égal à 1 دونك 1 sur 2 شنو باش تكون est égal à quoi؟ est égal à R plus R sur L دونك التو هي شنو؟ هي L sur R plus R باهي نعاودها عندك هذا L sur R plus R fois 1 sur 2 moins 1 كله est égal à 0 donc L sur R plus R fois 1 moins 2 est égal à 1 donc 1 sur 2 شنو باش تكون est égal العكس من هذا اللي هي R plus R sur L ونحن عشنا بالتو دونك تو تطلع لنا L sur R plus R فوالا كي تعكس لهنا تولي لك 1 sur 2 شنو R plus R sur L وتختزل L R تقعد 1 sur 1 donc 1 moins 1 0 باهي الأ كيفاش نلقاوها ساهل بارتي هذيا وإلا السوليسيون وإلا البارتي هذه هي اللي باش تكون est égal à 0 donc في IT est égal à 0 I هي 0 donc E sur R plus R moins A est égal à 0 donc A est égal E sur R plus R هكا نكونو خرجنا ال A وخرجنا ال 2 وهكا نصورو الكورب بتاعنا لهنا نحطو عندك ال 2 est égal هو معطاك I de T est égal A fois 1 moins exponentielle moitié sur 2 donc خرج انتي 2 وعندك لهنا ال I هي E sur R plus R في 0 به كملنا
في الماكس لهنا I est égal E sur R plus R. لهنا يعني سطرنا هذايا اوكي، وبعد هذاك هاكا الماكسيموم حتى الفمك باهي. تعداو البارتي الثانية نفس الخدمة الأولانية، أما تلقى باش نخدمو على الأو مش على الإي، يعني باش نخدمو على التونسيون مش على الانتونسيتي. باهي شنو الفرق؟ شنو الغولاسيون المشهورة بين التونسيون والانتونسيتي؟ هي E est égal R fois I. دونك عندك لهنا UL plus UR est égal à E، نفس البداية اللي بديناها الفوق من غير ما نعاودوها. UL قلنا هي L دي I sur دي T plus RI plus RI اللي هي UR est égal à E. ومن بعد شنو عملنا نفس البارتي هاذيكا L دي I sur دي T plus R plus RI حطينا R مع بعضهم est égal à E. وبعد شنو عملنا قسمنا على R plus R، دونك هايكا لهنا توليلك L sur R plus R دي I دي T plus I. كي تقسم على R plus R تولي عندك A هنا دونك plus I est égal E sur R plus R. من بعد L sur R plus R دي R fois I. فوالا هاي وصلنا هنا دخلنا ال R. علاش دخلنا ال R؟ خاطر الريلاسيون entre I est égal ربي ال E est égal R fois I. هذه ديما تخدم بها. دونك عندك لهنا حاطين ال R fois I sur dt plus R fois I. ولهنا ضربنا يعني لهنا في ال R ولهنا في ال R ولهنا ضربنا في ال R E sur R plus R. علاش هذا الكل؟ باش لهنا نتحصلو على ال UR على خاطر ال E هي R fois I. هاكا علاش عملنا فوا R لهنا فوا R لهنا فوا R لهنا. واضح؟ دونك تعطينا L sur petit r plus R de UR dt plus UR est égal RE sur R plus R. باهي هو يقولك la solution de cette équation différentielle s'écrit sous la forme UR du t est égal A moins fois A fois 1 moins exponentielle moins t sur tout. Donc U du t est égal كيما عملنا الفوق A moins exponentielle moins t sur tout. نعملو dérivé de UR du t sur dt est égal A sur tout moins t sur tout. من بعد عندك ناخدو l'équation هذيا اللي عندنا لهنا نعوضو بها. دونك نجيو لنا ناخدو l'équation هذي اللي عندنا لهنا هذيا يزيدها لهنا نفسها. دونك L sur R plus R fois هذا dérivé de UR dt ما حسبناها هاكا ولات لنا A sur tout exponentielle moins t sur tout plus A moins A exponentielle moins tout اللي هي UR اللي هي هذيا اللي حسبناها لهنا est égal RE. نعاود نكتبو هيك RE sur R plus R. دونك نجيو نحطو كالعادة ان فاكتور هذي، نجيو ناخدو هذي A moins T sur tout لهنا واللي هي موجودة لهنا A moins T sur tout فوا لهنا شنوا L sur R plus R فوا 1 sur tout هذي هايكا تو خلوها هنا moins 1 هاهو الآن جاي من هنا. ومن بعد لهنا نخليو لي كونستانت وحدهم. دونك لهنا moins A هاكا و R sur R plus هذيا نفسها نخليوها
هزينا ال A غادي على ذيك ولات موان A. باهي بعد لهنا كيما قلنا A T est égal à 0 donc exponentielle هذه تعطيك 1 donc A constante مش باش تكون est égal à 0 donc هذا البارتي هذه هي اللي باش تكون est égal à 0 donc اش معناتها est égal à 0 لازم تكون هذا الكل est égal à 1 1 moins 1 égale 0 donc L sur R plus R fois 1 sur 2 هي est égal à 1 donc 1 sur 2 شنو باش تكون R plus R sur L وبالتالي فإنه تو هي باش تكون L sur R plus R. تجي تعوض لهنا تحط 1 sur تو يطلعلك R plus R sur L donc 1 1 moins 1 0. وبالنسبة للA الA هي فوالا هي ظاهرة R E donc هذا معناتها بارتي وإلى البارتي هذه هي est égale à 0 donc R E sur R plus R moins 1 est égal à 0 شنو تعطيك A est égal R E sur R plus R. اوكي كملنا هنا هيك عندك ال R max هي هذه R E sur R plus R donc هيك ال E max وهنا تصور الكورب نتاعك بالطول إلى آخره. دونك نتعداو تويكا للشيما 2. الشيما 2 شنو عندنا البوبين بلاش ريزيستانس انترن دونك بيتي تير مفهمناش شنو باش تولي ليكواسيون أقل يو ال إت إيكال تولي تقاد لك ال ال هي باهي ال ال إت إيكال ال دي إي دي تي و ال ار هي ار فوا اي وهنا او فوالا لينا ديفيرونس لهنا عندنا ال برك معندناش بتيت ار في ال ال وبعد ال دي اي باهي عاودنا باهي نقسمو على الار ال سور ار هنا اون ديفيز بار ار توليلك ال سور ار دي اي سور دي تي اي خاطر ار سور ار اي هنا او سور ار. علاش ديما نحاولو نحنا علاش قسمنا على الار وعملنا هذا الكل ديما انت تكون متذكر اللي تو عندك في البوبين هي الديبول ار ال يعني من فما بوبين هي ار ال التو هي ال سور ار على ذاك ديما نحاولو نخرجو الفورمة هذه ال سور ار. هو يقول لك la solution de cette équation différentielle s'écrit sous la forme هذه I de t est égal à exponentielle A fois 1 moins exponentielle moins t sur 2 donc I de t تكتب انتي شنو هي تنشرها تولي لك A moins A exponentielle moins t sur 2 الديريفي de dI sur dt هي تولي لك هنا قلنا هذا 0 دونك وبعد هذيك 0 بلس تقعد لك A sur 2 exponentielle moins t sur 2 donc لهنا L sur R فوالا رجعنا عنا l'équation تاعنا donc باهي l'équation تاعنا هذه بالأصفر هذه L sur R dI sur dt نعوضوها بالديريفي اللي حسبناها تولي لك A sur 2 exponentielle moins t sur 2 plus A moins A exponentielle moins t sur 2 اللي هي I. عوضنا ال I بالاكسبرسيون الجديدة اللي عطاها لنا est égal E sur R نفس المكتوب اللي هنا E sur R. بعد شنو عملنا جينا حطينا en facteur حطو en facteur A moins t A exponentielle moins t sur 2 لنبدأ كيف A exponentielle moins t sur 2 حطينا لهنا en facteur fois L sur R 1 sur 2 اللي هي هذه التو اللي هنا اللي جات من هنا خاطر هي A sur 2 نحنا خرجنا A exponentielle moins t sur 2 قاعدة التو نحطوها لهنا 1 sur 2 moins 1 هذه moins 1 هذه moins 1 خاطر عندك moins A exponentielle moins t sur 2 انتي خليت en facteur A exponentielle moins t sur 2 donc moins 1 est égal E sur R moins
هاي أو سور إغ نفسها حطيناها موان زا الأ من جات من هنا هذي الأ هذي هي نفسها هي أديناها لهنا موان أ دونك أ تي إيغال زيرو شنو باش يكون عندنا؟ عندك الإكسبونسيال هاذيكا باش توليلك أن دونك عندك لهنا و الأ ديفيرون دو زيرو دونك إل سور إغ أن سور تو موان أن هذي البارتي هاذي تكون إيغال زيرو دونك L sur F fois 1 moins fois 1 sur 2 est égal à 1. Donc, 1 sur 2, je trouve R sur L et taux est égal à L sur R. تيجي تعوض عندي بعد تحط 1 sur 2 تلقى R sur L donc 1 moins 1 est égal à 0. بارتي هذيا E sur R moins A est égal à 0 شنو يعني؟ يعني A est égal E sur R. بعد عندنا ذا الشيما دونك إي هنا تكون عندك E sur R ولا صار كل باهي نفس الخدمة باش نعاودوها بالنسبة للأو هو يعني في الإكزرسيس باش يعطيك يا إي يا أو أنا شوفنا كيفاه نخدمو لي دو كا في الدو شيما مرة في البوبين فيها ال ار ومرة في البوبين فيها كان ال يعني سون ريزيستانس انتر باهي نعاودو الوضع ديما يطويكا يو ال بلس يو ار إيتيغال أ او كالعادة ال دي اي سور دي تي بلس اف اي إيتيغال أ او ال دي اي دي سي لهنا شنو عملنا اون ديفيز بار ار ال سور ار دي اي دي تي بلس اي ناحية الآر خاطر قسمنا على الآر إيتيغال أو سور آر باهي بعد شنو عملنا نجيو للإي لهنا نضربو في آر هاكا عملنا فوا آر فوا آر لهنا فوا آر وعلاش نعمل هذا الكل باش نخرجو الأو خاطر الأو هي آر فوا إي دونك توليلك هذيا آر إي شنو هي أو آر دونك إل سور آر دي UR sur dt plus UR اللي هي R fois I هذه UR est égal à E خاطر هنا حط R فوق R تحت صاير est égal à E باهي donc هو يقولك la solution de cette équation différentielle s'écrit sous la forme UR dt est égal à moins exponentielle A fois 1 moins exponentielle moins t sur tout donc UR dt est égal شنو عملنا هنا عملنا نشر UR dt est égal A moins exponentielle moins t sur tout دي نخدمو dérivé du UR dt sur dt est égal A sur tout exponentielle moins t sur tout انتي تحاول تخدمها 4 مرات هذم كيما التابلو هذي تسهل تولي تفهمها ممكن أول مرة تحسها شوية غريبة في الأولى أما بعد تخدمها مرتين ثلاثة تفهم ديجا كلهم يتخدموا بنفس الطريقة جوست مرة عنا البيتيتير موجودة ومرة ما عناش بيتيتير ومرة عنا نخدموا على الانتنسيتي اي ومرة نخدموا على التونسيون اي مرة نخدمو على التونسيون او كي نخدمو على التونسيون او ندخلو الار خاطر او هي ار فوا اي دونك لهناش وين وصلنا باهي ال سور ار باهي فوالا وصلنا تو الريلاسيون ما بيناتهم الاثنين دونك عندك ليكواسيون هذي لهنا البوان هذا يهم والبوان هذا اللي لهنا l'équation هذه L sur R هيك L sur R fois du R sur dt هذه du R sur dt A sur tout exponentielle moins T sur tout جبنا لهنا plus A moins A exponentielle moins T sur tout
est égal à E. Donc, A exponentielle montée sur tout fois هذه en facteur. Donc, هذه A exponentielle montée sur tout لهنا A exponentielle montée sur tout حطونا en facteur لأن شناش تقعدلك L sur R fois 1 sur tout هذه 1 sur tout من جات moins 1 اللي هي هذه moins 1 est égal E moins A هي A زينها البارتي الأخرى تولي moins 1 donc لهنا A t est égal à 0 exponentielle montée sur tout est égal à 1 donc L هذه البارتي هذه قاعدة لنا هذه باش تكون est égal à 0 خاطر A constante ماهيش est égal à 0 donc L sur R fois 1 sur tout moins 1 est égal à 0 donc L sur R fois 1 sur tout est égal à 1 donc 1 sur tout est égal à R sur L par suite tout est égal L sur R يعني خطأ صغير مفهمش هذا L sur R هكا وعندك ال A لهنا E moins A est égal à 0 معناتها A est égal à E كملنا هكا عنا les 3 cas و 3 solutions عنا les 4 cas et les 4 solutions هكا نكونو كملنا البارتي هذه من الكور ديبول RL المرة الجاية عنا oscillation électrique libre.